I have is mine by right. Normally the clapping is this way, but because we're all on top of each other, we're gonna clap this way. And will you do it if they won't? Yes. Everyone on stage, are you going to join me? Yes. So every time I sing a verse, you will respond, Ya halali, ya mali. Ya halali, ya mali. Are we ready? Relates to, and today we will make each and every human and humanist relate to. People sing it in Egypt, in Palestine, in Syria, in Algeria, written way in the 30s, long before the creation of the State of Israel. Maltini, my homeland, by the great Palestinian poet Ibrahim Tuqan. Those who speak Arabic, please help the non-Arab speakers to join along. Maltini. الجلال هل أراك في علاك قاهرا عداك قاهرا عداك موطني موطني last verse موطني موطني الحسام واليراع لا الكلام والنزاع رمزنا رمزنا مجدنا وعهدنا وواجب إلى الوفا يهزنا يهزنا hands in the air عزنا عزنا غاية تشرف وراية ترفرف غاية تشرف وراية ترفرف يا هناك في علاك قاهرا عداك قاهرا عداك موطني موطني God bless you, long live Palestinian music culture, God bless you موطني الجلال والجمال والثناء والبهاء في رباك في رباك والحياة والنجاة والهناء والرجاء في هواك في هواك هل أراك هل أراك سالما منعما وغانما مكرما سالما منعما وغانما مكرما هل أراك في علاك تبلغ السماك تبلغ السماك موطني موطني الشباب لن يكل همه أن يستقل أو يبي أو يبي نستقي من الردى ولن نكون للعدا كالعبيد لا نريد
أكدا ذلنا المؤبدا وعيشنا المنكدا لا نريد بل نعيد مجدنا التالي مجدنا التالي موطني موطني الحسام واليرع لا الكلام والنزاع رمزنا رمزنا مجدنا وعهدنا وواجب من الوفا يهدنا